ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندا سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2021-يىل 6-ئاينىڭ 16-كۈنى، ۋەتەنداش. تۈنۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى ئاڭلىدىڭلار. ھازىر ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، كۆرۈپ تۇرۇپسىلەر. بەلكى شەرق ۋاقتى، غەرب ۋاقتى دەپ بىز بۇ ۋەزىيەتتىن 6 سائەت كېچىكىدىكەنمىز. بەلكى سىلەر بىزدىن بۇرۇن 6 سائەت بۇنى كۆرىدىكەنسىلەر. شۇنداق بولسىمۇ، ئۆزىمىزنىڭ پىكرى بويىچە ۋەزىيەت توغرىسىدا سۆزلىشىمىز، ۋەتەنداش. مۇشۇ 7 كۈن، 6 كۈن ئىچىدە ياۋروپادا نېمە ئىشلار بولۇپ ئۆتتى، ئالدىغا كۆردىڭىز. ھازىر تور بەتتە يەنە يېتىپ كەلدى، لېكىن مېنىڭ ھېلىقى يۇتۇبتا كۆرىدىغان سەھنەمگە كەلمىدى. ھازىر جۇڭگو ھۆكۈمىتى بەش ماددىلىق ئازادلىق ئارمىيەنىڭ بۇيرۇقى دەمدۇ؟ نېمىسى دەيدۇ ياكى پىلانى دەمدۇ؟ ئازادلىق ئارمىيەنىڭ جاۋابى دەمدۇ؟ شۇنداق بىر نەرسىنى ئېلان قىلدى، ۋەتەنداش. قارىسام، ئۇزايىغا قارىسام، ئاڭلىشىمچە ئۇزايىغا قارىسام، بۇ ناتوغا قاراتقاندەك، ناتونىڭ ئاخباراتىغا جاۋاب بەرگەندەك تۇرىدۇ، ۋەتەنداش. ئېنىڭدىكى ئەڭ مۇھىم خەۋەر، تۈنۈگۈن مەن ئۆزۈم ئاڭلىغىنىم بويىچە، خىتاي خەۋەرنى كۆرمەي تۇرۇپ سۆزلىگەن ئىدىم. نېمە؟ مەسىلەن، ھازىر شۋېتسارىيەنىڭ جەنۋە شەھىرىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بىلەن رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن سۆھبەت ئۆتكۈزۈۋاتىدۇ. بۈگۈن بۇ نەتىجە ئامېرىكا ئاۋازىغىمۇ چىقماپتۇ. سائەت 12:30 بولدى ھېسابتا. بۇ ئەتىگەنلا بېرىش كېرەك ئىدى، بۇ خەۋەر يوق. لېكىن جاڭ سىنجەينىڭ خەۋىرىدە كۆردۈم، ئورۇنلاشتۇرۇش ناھايىتى كاتتا ئورۇنلاشتۇرۇش ئىكەن، ۋەتەنداش. چۈنكى سۈرەتلىك ئارقا كۆرۈنۈش تاللىۋالغان مەيداندىن ئېيتقاندا، بۇ يەردە بىر ھېكمەتلىك پاراڭ تۇردى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئۇ ھۆكۈمەتلىك پاراڭ، ھېكمەتلىك پاراڭ نېمە دېسىڭىز، 1985-يىلى 11-ئاينىڭ 19-كۈنىدە، شۇ ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى، بۈگۈنكى مەرھۇم رېگان، پىرېزىدېنت رېگان بىلەن رۇسىيەنىڭ شۇ ۋاقىتتىكى پارتىيە سېكرېتارى گورباچېۋ دەل مۇشۇ مېھمانخانىغا چۈشكەن ئىكەن. بۇ مېھمانخانىنىڭ ئىسمىنى نېمە دەيدىكەن دېسىڭىز، ۋىللا لا گرەنجى. ۋىللا لا گرەنجى مېھمانخانىسى. تارىخنىڭ ئوخشاشلىقىغا قاراپ تۇرۇڭ. سىمۋوللۇق كۆرۈنۈشنىڭ ئوخشاشلىقىغا قاراپ تۇرۇڭ، ۋەتەنداش. بۇ يەردە ھوقۇقنىڭ سىمۋوللۇق شەكلى ئىنتايىن جانلىق بولىدۇ. ئۇ ئېغىزغا ئېلىنمايدۇ. پەقەت ئۇ ھەرىكەت بىلەن ئوتتۇرىغا چىقىدىغان ئىش، ۋەتەندىشىم. مەسىلەن، ھېچقانداق ئاخبارات ئورنى دېمەيدىكى، گورباچېۋ بىلەن پىرېزىدېنت رېگان ئۇچراشقان سارايغا بېرىپ، شۇ يەردە يەنە ئىككىنچى نۆۋەتلىك سۆھبەتنى، مەسىلەن، ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن باشلايدۇ، رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئىككى سۆھبەت ئۆتكۈزىدۇ دېيىلمەيدىكى. لېكىن سۈرەتتە شۇنداق ئورۇنلاشتۇرۇلۇپتۇ، ۋەتەنداش. شۋېتسارىيە يۇقىرىقى ۋىللا لا گرەنجى مېھمانخانىسى 1985-يىلى 11-ئاينىڭ 19-كۈنى مەرھۇم، ھازىر ئەندىن ئېيتقاندا مەرھۇم پىرېزىدېنت رېگان، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى، رۇسىيە سابىق سوۋېتلار دۆلەت باشلىقى گورباچېۋ چۈشكەن مېھمانخانا. بۇ يەردە بىر ھېكمەت بار، ۋەتەنداش. لېكىن شۇ نەرسە ئېسىڭىزدە بولسۇنكى، كەينىدىنلا پىرېزىدېنت رېگان بىلەن گورباچېۋ سۆھبىتى ئاخىرلىشىپ، يەنە 10، 11 ئاي ئۆتكەندىن كېيىن، بۇ ئىككى دۆلەتنىڭ ئىككى رەھبىرى، پىرېزىدېنت رېگان بىلەن دۆلەت باشلىقى گورباچېۋ ئىسلاندىيە ئارىلىدا بىر قېتىم كۆرۈشتى. يەنە بىر قېتىم كۆرۈشتى. ئەۋۋەلقى سۆھبەتنى يول ئاچتى دېسىڭىز، كېيىنكى سۆھبەت رۇسىيەدە، يەنى سابىق سوۋېتلەردە كوممۇنىزم ئىمپېرىيىسىدا قانداق ئاغدۇرۇش؟ بۇ شۇ تارىختىكى، 85-يىلى تۈنۈگۈنكى ئىش. ئەمدى بۈگۈن بىز ئۇنداق خۇلاسە چىقىرالمىساقمۇ، لېكىن سىمۋوللۇق كۆرۈنۈشتىن ئېيتقاندا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بۈگۈن جەنۋەدە شۋېتسارىيەنىڭ يۇقىرىقى مېھمانخانا، يەنى ۋىللا لا گرەنجى مېھمانخانىسىدا رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشتى. خەۋەرلەر دېدىكى، سۆھبەت 5 سائەت داۋاملىشىدۇ دېدى. ھازىر جاڭ سىنجەينىڭ تور بېتىدە كۆرۈنۈشىچە، سۆھبەت باشلانغاندا پىرېزىدېنت جو بايدېن ھەمدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن، شۇنداقلا رۇسىيە فېدېراتسىيىسى تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف تۆت ئادەم. جاڭ سىنجې شۇنداق خۇلاسە چىقاردىكى، ۋەتەنداش نېمە دەيدۇ؟ ئادەم قانچە ئاز بولسا، مەسىلەن، رەھبەرلەر قانچە ئاز بولسا، سۆھبەت شۇنچە مەخپىي بولىدۇ، دېدى. دېمەك، شۇنىڭ دېيىش بويىچە ئېيتقاندا، ھازىر بۇ سۆھبەتنىڭ مەخپىي تەرىپى جۇڭگو كومپارتىيەسىنى ئالدىرىتىۋاتىدۇ دېسىڭىز بولىدۇ، ۋەتەندىشىم. قانداق ئالدىراپتۇ دېسىڭىز، خەۋەرلەرگە قارىسام، شۋېتسارىيەگە ئىككى دۆلەت رەھبىرى، روسىيە فېدېراتسىيىسى ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىككى دۆلەتنىڭ رەھبەرلىرى كەلمەي تۇرۇپلا، جۇڭگونىڭ دىپلوماتىيە ئەمەلدارى، يۇقىرى دەرىجىلىك دىپلوماتىيە ئەمەلدارى ياڭ جيېچى يۈرەك كېسىلى بولۇپ قاپتۇ. تاس-تاماس قاپتۇ ھېسابتا. ئىككىنچىدە، ھازىر جاڭ سىنجې نېمە دەيدۇ؟ جۇڭگو كومپارتىيەسى ئەمدى ئېغىزدا پو ئېتىش، ئېغىزدا پوپوزا قىلىشقىمۇ جۈرئەت قىلالماي قالدى دەيدۇ. ئىشنىڭ چاتىقى مانا مۇشۇ يەر، گەپ مۇشۇ يەردىن چىقىدۇ. گەپ مۇشۇنداق سۆزلەردىن چىقىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەت شۇ، شۇنداقلا ئاندىن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى NBC تېلېۋىزىيەسىنىڭ مۇخبىرى سايمون ئەپەندى، بۈگۈن ئىسمىنى تاپتىم. ئەتىگىچە يەنە بىر خەۋەرگە ئېرىشىشىم مۇمكىن، لېكىن تولۇق خەۋەرگە ئېرىشەلمەيۋاتىمەن. سايمون ئەپەندىنىڭ سۆھبىتىدە ئىنگلىزچە نېمە دېيىلدى؟ يېتىپ كەلگەن خەۋەرلەردە باشقىچە. بۈگۈن خىتاينىڭ دۇۋى تور بېتىدە بېرىلىپتۇ. بۇنىڭ بەرگەن خەۋەرنىڭ مەزمۇنى يەنە باشقىچە. ئەتە ئۇنىڭ بىلەن كۆرۈشىمىز، ۋەتەنداش. بىراق بۇ يەردە بىر ئېغىز گەپ بار. نېمە گەپ؟ روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن جەنۋەگە كېلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بىلەن سۆھبەتنى باشلاشتىن بۇرۇن، مۇخبىرغا، ئامېرىكىنىڭ داڭلىق تېلېۋىزىيەسىنىڭ مۇخبىرىغا، داڭلىق مۇخبىر سايمون ئەپەندىگە بەرگەن جاۋابىدا ئۇيغۇر دېگەن مەسىلىنى ئېغىزغا ئالدى. نېمە دېسە مەيلى، نېمە دېيىشتىن قەتئىينەزەر، ۋەتەندىشىم. ئۇيغۇر خىتاينىڭ زېمىنى دەمدۇ، دېمەمدۇ، بۇ ئىككىنچى گەپ. ئۇيغۇر ئەسلى مۇستەملىكە دەمدۇ، دېمەمدۇ، بۇ ئۈچىنچى گەپ. ئۇيغۇرنى روسىيە مۇشۇ ھالغا كەلتۈرۈپ قويدى دەمدۇ، دېمەمدۇ، بۇ تۆتىنچى گەپ. قويۇپ تۇرۇڭ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇيغۇر دەپ قويۇلغان سوئالغا، مەسىلەن، سايمون ئەپەندى قويغان سوئالغا جاۋاب بەرسىلا، ئاشۇنىڭ سىگنالى نېمە؟ دېمەك، بۇ قېتىم جەنۋەدە، شۋېتسارىيەنىڭ پايتەختىدە ئىككى دۆلەت، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن روسىيە فېدېراتسىيىسى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بىلەن روسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئوتتۇرىسىدا ئۇيغۇر دېگەن ئىسىم ئوتتۇرىغا چىقىدۇ. سۆھبەت تېمىسى سۈپىتىدە ئوتتۇرىغا چىقىدۇ. مەيلى ئاشكارا، مەيلى مەخپىيەت ئاساسىدا بولسۇن، ئوتتۇرىغا چىقىدۇ. مۇشۇنىڭغا بىزنىڭ ئىشىنىشىمىزگە ئاللا سەندىن كۈچ تەلەپ قىلىمىز. مۇشۇنداق ئەھۋال، مۇشۇنداق سۆھبەت ئەھۋالىغا بىزنىڭ ئىشىنىشىمىزگە ئامېرىكا خەلقىدىن مەدەت تىلەيمىز. بولامدۇ، ۋەتەندىشىم؟ مانا بۇ ۋەزىيىتىمىز، بۈگۈنكى سىلەرگە تاپشۇردۇق.